نبارك እግዚአብሔር አቦ አክቡር ንስኻ ልዑል ንስኻ ኩሉ ዝካለካ እግዚአብሔር አምላኽ አሞነ መስክነካ ኣለና ሎሚ ድማ እግዚአብሔር አቦ ጊዜ ዓዲግና አቤት ካለረኺብና ኣለና እግዚአብሔር አቦ ንስኻስ በአና ትኽብር አይኮንካ ንስኻስ ክቡር ኢኻ እግዚአብሔር አቦ ሎሚ ግን ኣብ ቅድሜኻ ቀሪብና ኣለና እግዚአብሔር አቦ ከነምልኸካ ሎሚ እግዚአብሔር አቦ ከነመስክነካ መፂና ኣለና ነዚ ናይ ምስጋና መስዋዕትና ንስኻ ክትሪኦ ንስኻ ክትወስዶ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ናባኻ ንቐርብ ኣለና እግዚአብሔር አቦ ኣብ ኩሉ ነገራትና ብንኸዶ ብንሰርሖ ብንገብሮ ዘበለ ኩሉ ንስኻ በይንኻ ክትከብር ንስኻ በይንኻ ክትርአ ንጽልለና ኩሉ ንገብሮ ዘበለ እግዚአብሔር ንስኻ ዘለኻዮ ንስኻ መንፈስካ ዝመልኦ ጸጋኻ ዝመልኦ በረኸትካ ዝመልኦ ክኸውን ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ንጽልለና ኩሉ ምስጋናና መዝሙርናን ጸሎትናን ኣባኻ ድተረእየ ክኸውን እግዚአብሔር አቦ ከምቲ ምኡዝ ጨና ናባኻ ክበጽሕ እግዚአብሔር ንጽልለና ጸሎትና ክትሰምዕ መዝሙርና ክትርኢ ኣእዛንካ ናባና ክትከፍት ብሽም ኢየሱስ ንጽልለና ኩሉ ካባኻ ዘይኮነ ዘበለ እግዚአብሔር ንሕና ናባኻ ንኸይንቀርብ ንሕና ንከይንኽብረካ ንዓኻ ከይንውድሰካ ዝሕዘና ጠጠው ዘብለና ክፉእ ከመጽእ ኣብ ቅድሜና ክዕንቅፈና ዝፍትን ዘበለ እግዚአብሔር ሎሚ ንስኻ ክተጥፍኦ ንጽልለና ንስኻ ሎሚ እግዚአብሔር ክትፈርዶ ንጽልለና በቃ ከተልግሶ ካብ ቅድሜና ኩሉ መንገድታትና ንስኻ ክትጸርጎ መንገድታትና ኩሉ ብጸጋኻን በረኸትካን ክተጽግበና እምበር ሓደ እኳ ከይቀርብ ናባና ንጽልለና እግዚአብሔር አቦ ካባኻ ዘይኮነ ዘበለ መንፈስ ናይ ሰይጣን ናይ ጸልማት ዘበለ መንፈስ ሎሚ ሰበርናዮ እግዚአብሔር ሎሚ ኣብ ቅድሜኻ ኣቕረብናዮ ሎሚ እግዚአብሔር ናባና ከይመጽእ እጋሩ ኩሉ ሓሸም ሓመ ሰባበርናዮ ብሽም ኢየሱስ ናባና ከይጥምት ሎሚ እግዚአብሔር ብሽምካ እግዚአብሔር አቦ ብሽም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ ሎሚ ኣሰርናዮ ኣብ ምድሪ ዝኣሰርክሞ ኣብ ሰማይ እሱር ይጽሐፍ እግዚአብሔር ሎሚ ድማ ብሽምካ ኣብ ምድሪ ኣሰርናዮ እግዚአብሔር አቦ ብደምካን ብሰይፍካን ብቃልካን ኣሰርናዮ ኣብ ሰማይ ንስኻ ክትኣስሮ ብሽም ኢየሱስ ንሱን መናፍስቱ ኩሉ ናባና ከይቀርብ ናብ ቅዱሳንካ ከይቀርብ እግዚአብሔር ሎሚ ዓጸናዮ ኩሉ ናይ ሰይጣን ዘበለ ናይ ጸልማት ዘበለ ማዓጾ ሎሚ ዓጸናዮ ንሕናስ ኣብ ፍቕርኻ ክንነብር ክትረድኣና ንጽልለና ኢየሱስ ኩሉ ክፉእ ኩሉ ባእሲ ኩሉ ካባኻ ዘይኮነ ዘበለ እንዳሓደግና ናብ ፍቕርኻ ክንቀርብ ንስኻ ብፍቕርኻ ኢየሱስ ክትዕብየና ንጽልለና ብሽም ኢየሱስ ኢና ንጽልለና ሃሌሉያ ሃሌሉያ ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 4 ብዛዕባ ፍቕሪ ክዛረብ ከሎ ኣብ ፍቕሪ 8 እንታይ ይብል ኣምላኽ ፍቕሪ እዩ እሞ እቲ ዘየፍቅር ንኣምላኽ ኣይፈልጦን እዩ ኣምላኽ ብእኡ ምእንቲ ብሂወት ክንረክብ ኢሉ ነታ ሓደ ወዱ ናብ ዓለም ብምልኣኹ እታ ፍቕሪ ኣምላኽ ንኣና በዚ ተገለጸልና ኣምላኽ ባዕሉ ስለ ዘፍቀረና ብናይ ሓጢኣትና መተዓረቒ ክኸውን ኢሉ ድማ ወዱ ስለ ዝሰደደልና እዩ እምበር ንሕናስ ንኣምላኽ ስለ ዘፍቀርናዮ ኣይኮነን እታ ፍቕሪ በዚ እያ ኣቱም ፍቑራተይ ኣምላኽ ከምዚ ገይሩ ካብ ኣፍቀረናስ ንሕና እውን ንሓድሕና ክንፋቐር ይግብኣና እዩ ይብል እግዚአብሔር ይመስገን በቃ ሕጂ በቲ ፍቕሪ ኣምላኽ ንሕና ከዓ ክንፋቐር ክንበኣስ ውግእን በቃ ምፍልላይ እንደይኮነስ ክንፋቐር ሎሚ እግዚአብሔር ክረድኣና ንጸሊ በቃ በቲ ፍቕሩ በቲ ፍጹም ፍቕሪ ደፍቀረናስ ነንሕርሕና ንሕና ከዓኒ ንሕዋትና በቃ ሬስን ኩሉ በቃ ዓሌትን ገለን ከይበልና ኣሕዋት ምዃንና ተረዲና ኩልና ደቂ ኣምላኽ ምዃንና ብዘይ ምፍልላይ ከምቲ ንሱ ዘፍቀረና ንሓድሕና ክንፋቐር ብዘይ ምፍልላይ ንሓድሕና ክንተሓላልፍ እታ ናይ ኢየሱስ ፍጹም ፍቕሪ ኣብ ልብናን ኣባናን ክትፈስስ ንጽልለና እግዚአብሔር ኣቦ ስለቲ ዘይውዳእ በረኸትካን ፍቕርኻን ድማ ነመስግነካ ኣለና በቃ ከምቲ መጽሓፍ ቅዱስ ዝበሎስ ንሱ ስለ ዘፍቀረና እምበር ንሕና ስለ ዘፍቀርናዮ ኣይኮንናን ድሒና በቃ ሕጂ ከምቲ እግዚአብሔር ደፍቀረና ኸኣስ ነንሓድሕ ክንፋቐር ንስኻ እግዚአብሔር ብፍቕርኻን መንፈስካን ጸጋኻን ከተብዝሕልና ንጽልለና ሰብ በቃ ብዌፐን ጥራሕ ኣይኮነን ወይ በቃ ብረት ሒዙ ገለ ጥራሕ ኣይኮነን ድዋጋ ሰብ ብሓሳቡ ይዋጋ እዩ ሕጂ ድማ በቃ እዚ ናይ ሓሳብ ውግእ ኣይኮነስ ናይ ሓሳብ ፍቕሪ ክህልወና ነንሓድሕና በቃ
ዝኾነ ሰብ ክርኢ ከለና እዚስ ከምዚ ዓለይቱ እዚስ ከምዚ ከይበልናስ ብፍቕሪ እግዚኣብሔር ክንጓዓዝ ሎሚ ፍቕሪ ክንሪኦ ክንጥምቶ ፍቕሪ እግዚኣብሔር እንታይ ምዃኑ ክንጣዕሞ ፍቕሪ እግዚአብሔር ከይጣዕመስ የለን እግዚአብሔር ኣነ ንእግዚአብሔር ዘይፍቅር ንሕዋት ዘይፍቅር ሲ ንኣምላኽ ኣይፈልጥን ይብል እና ድማ ንእግዚአብሔር ንፈልጦ ተኮይናስ ፍቕሪ እግዚአብሔር ብጣዕምና ኢና ማለት እዩ ኢየሱስ ከመይ ገይሩ ከም ዘፍቀረና እንታይ ዓይነት ፍቕሪ ኣብ መስቀል ሞይቱ ከኣክል ክንነብር ከለናስ every single day ከማኒ بفقرس ينبرنا بك أبي هوتناس نكسيابير نفلت أتوقينا كم يجرو يفكرنا أنتي جبرلنا بفقرس كم يجرو يتأمتنا كم يجرو كم معلتي ينابر الناس نفلتينا سلازي فقر إكسيابير أنتي مخانو نفلت أتوقينا نحال حنا ما بز فقر زي كنت أمامت بز فقر زي كن رأى أمبري بك حنا نمفدعين نوقن نكفؤن كي نخون لومي إكسيابير تأجو خبز حالنا إكسيابير لومي بتأجخان بفقرخان لعل كتب لنا نتسأل لنا بشم يسوع كريستوس نحناس بفقرخان زدحنا بر نحناس بذكرنا كأيقونا بخيلتنا أيقونا إكسيابير بفقرخان بحاليت كان بعبيد كان بزفان كان بكل كبر خانس لزخونا لومي نمسك كان فقرخان إكسيابير هبو قبل بنا كفسس بتذكر كان نادمان خالود كنا فكر لومي إكسيابير هبو تأجخان كتب زحلنا بشم يسوع نتسأل لنا بزيت أجخا عين خلون بزيت أجخا أفكرنا عين خلون إنا إكسيابير بقى نؤمنا لنا حنت كم زين خل فقرخا لومي قل قبل بنا كفسس بشم يسوع كريستوس إلا نتسأل لنا هاليلويا
ተጋ
ስለ ዝፋን እግዚአብሔር ክንጽሊና ሕጂ ክንዝምሪና ስለቲ ክብርናቱ ስለቲ ዕቤቱ ስለቲ ግሎሪ ሎሚ ከንብድሶ ኢና ሎሚ ከነምልኾ ኢና በቲ ዘለና ኩሉ ጌርና ሎሚ እግዚአብሔር ክብርን ኣምልኾን ክንህቦ ኢና ጂሰስ
لومي نمسجنك كالنا ولا لا تزيرنا يو ولا لا تماررنا ولا لا كمزن كم تنتبهنا إكسيابي رابو لومي قد تفقرها لومي فلتنا يو إكسيابي رابو لومي نمسجنك كالنا سلا عبيدك سلا كبرها نعنا سلا زفك أركانا نمسجنك كالنا إكسيابي رابو سلا كل نجر تمسجن بكل وداسينا بكل ورشتنا نسخ بينها كتكبر أبي وثنا حد بينها نسخ كتكون أبي وثنا نشنا كالنا سلا كل تمسجن إكسيابي رابو هاليلويا ويتباركوا كبرنا عملاق يخون እግዚአብሔር ይመስገን كلكم قدسان كما يكنيهم بمسمر تكتاتلو زلهم كمون أب أصد እግዚአብሔር زلهم كما يكنيهم دحندلهم كبرنا أملاخ يخون እግዚአብሔር لومي زمعلتزي أبعد مينا سلز وسخنا كبرن سبحاتن نعو يخون لوم دما نأملاخنا كنملخو عدل سلز هابنا مزمران نأملاخ كمسجنو نحنا ونمسهم كوينا خنا مسجن እግዚአብሔር نسمو خنا العلو نسمو خن ودس كاب أملاخ سلز خنا لنا كبرن مسجانان نعو يخونو እግዚአብሔር يمسجن أجد ما قويتا تتريفو زرلو جزي لنفسه كفنا زخون قال الله لما علتون እግዚአብሔር كزاربناي كل جزي أملاخ نهزبو مستزاربوي أملاخ حنسائن كل تسعن نسب يزاربو إلى الله قال أملاخ قويتا كل جزي نعنا خمس زراب عرفو أي فلتني كل جزي يزاربنا نتحتو نسمع دينا أي نسمعن يزخون مالتي نتمنفس نتن محبرات زبلو زرلو نتن محبرات يسمعا يبل الذي أملاخ يزارب كل جزء يزارب تفل عليه مقدي يزارب ويتنان مدحاني نان يسوس كريستوس هي أو كوين يحجون يزارب الله منفس قدوس يزارب وقالوا يقلص حسابه يقلص እግዚአብሔር لازم احنا كم سحبتي كريستوس نأملاخنا نسمعه دمس እግዚአብሔር كنسمع انتنا باقيعو نايت قواسا دمسي سمعا خمز بلا باقيعون يدو تخبكبنا مقواسيو نحنا هنا دمس قواسانا نسمع كا እግዚአብሔር يدلينا كبرنا أملاخ يخون اتحيزنا يوزلنا تمرتي كاب قبر حواريات ناغتصلنا لومي مجمر يقزي عسراي معراف كناتينا معراف عصرت كاب تقص حد كسع 40 شمونتن تقصتات هاللو نزي قرب مسنببكو كسع 25 أبيله دحريو حاتير تصلت تصلينا نابت ملأختي كنكيدينا ابرنا أملاخ يخون بتغلى التي معرف عصرت بزعبا مدحان حط سب إذا نقرنا بزعبا مدحان يزارب لازم بتغلى لازلنكن إن الزاربون نقص قلنا خبزلهم معلت جميرو عبا مدحان كخوني كابتقص حدا جميرة خنبوبة أب كيساريا كرنوس سمو سبعي نبره نسو أبتي إيطاليانا وزبهال تفرح حلقة ميتي إيو صادق
مس كل سدرا بيتو دمانا أملاخ زفره نهزبون بزح مصوات زهبون مصوات زمصت كل ساعة كان أملاخ زلمني بتاس عيت ساعات ناي معالتي أبيلو دما بجهد تريد ملاخ أملاخ نبواتيو وقرنيليوس كبلو خلو راهي نسخات أميتو وسنبيدو انتايو قويتاي بلا نسو دما صلوت كان مصوات كان نابقر ما أملاخ نمذكرتا ديبويو حجخا سباتنا بيوب إليخكا نت بيتروس زبهال سمعون أمصايو نسو مستبيتو أبقمقم بحر زلا سمعون فحاقو قرابتي قاشا خوينو سفير والو بولو اتززاربو زنبر ملاخ مسكدخا كابتم قولاو كلته كابتم زي فلي وخا حاد حياواي حشكر صوعه امو نزز خونا كله ازنتيونا بيوبي لاخوم نصبحيتو نساتهم مقدك خد خلو نبتا ختما مسقربو بيتروس بصاد سيت ساعات ابيلو خصلينا بنحسي ديبه شعوت اميو خبل عدله كدالولو خلوخا تمسته سماي تخفيتو اقحاخا كم عب خدان بربعه مازنو تتحيزو كورد امدرون كبصح كله راي ابوخا 4 محاور زلوم كلاتهم امدر لمم زبلون عواف سماين نبورمو بطرس تنس حاريد كابلع زبل دمسي مصو بطرس غنا غويتاي رخصن زفنفنن زبله كوا بلعي ايفلطن يمو ايكوننيو بلا كم بحدش دما كالاي غزي نتاملاخ زنصو نسخا ايتر كسو زبل دمسي مصو اذا ثلاثه ساعه كونه بوبو خاتقحانا بسماي توسده بطرس اتزرا ايوراي انتاي ايكوني خون يلو بلب خجرم كله انه توم كاب قرنيليوس تلاكو سبات بيت سمعون النحاتتو ابتاف دغدو بلو صويعم كا ات بطرس زبحال سمعون ابو غاشا خوينو سفيرون تلو حتتو بطرس بتراي كستنتن كلو منفس انه 3 سبعه يدليو خالو سلازي انا لي خويم يمو تنسيكا ورد كي تسكف كاون مساتاتهم كيد بولو شعو بطرس نابتوم سبات وريدو انه اتتدلي وزلخم اني بزعب انتايخم ابز دويلكم زلخم بولم نساتهم كان قرنيليوس نتحالقا ميتي بكل حزبي ايوت التمسكرلو ناملاخ زفره صادق سباي نابيتو خصوعكا كابخاون قال كسمع بقدس ملاخ تغليصلو بلو شعو اتيو احضرهم نصبحيتو تنسيو مساتاتهم كده كابيوبيخا حيالو احوات صعبو نصبحيتو دما اب قيساريا اتو يبلنا نوح سلازخونه قسنا بلنا ببحاده كنريوينا እግዚአብሔር አፍደገ ቃሉ ከፍተልና ሐጽር ጸሎት ክንጽልይ ይፈቱ ንጸልይ ሁላህና እግዚአብሔር አምላኽና ሎምሸድማ አብቅድሜኻ እንና ንስኻ ከምት ዝደለኻዩ ጌርካ ንቃልካ ክትገልጸልና مخفات قالكا أما أكلنا خبره نقرهنتنا طبب كتوسخو زيابهير كتمهرنا بسم ودخا يسوس كريستوس نصلي لنا زيابهير نسخا تزاربنا زامشت زيا نسخا خي تزارب كنا أي تحلف دمصخا اسمعنا إنه نقالكا خفيتنا خننببون كنقلصون كنفتن كلنا بمنفس قدوس نسخا نقالكا تقلحلنا نقالكا تقلصلنا مستير قالكا እግዚአብሔር كترئنا عينت لبنا كتبره مستوعال كتبنا نقالكا خنقبلو لبنا ختدالو بذا ساعات زيا بسم يسوع كريستوس نصلي እዚ ግዜ ዝናት ካዩ እዚ ህዝብ ዝናት ካዩ
نسخة خمسة دلقايو እግዚአብሔር نهزبኻ ክትምግቦ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት حلفنا ዝግዜዝን ዝቦታዝን ዝህዝብዝን ንዓኻ ህበካ ኣለኹ እግዚአብሔር አምላኽና ኩሉ ክብርና አኻ ይኹን ምሳና ስለ ዘለኻ ተመስገን ብሽም ኢየሱስ አሜን ክብርና አምላኽ ይኹን ኣብዚ ዘንበብናዮ ክፍሊ ክሳዕ መወዳእታ ቀስና በልና ክንሪአና 48 ጥቕሲ ማለት እዩ ኣብ 7 ክፍሊ ከፊልና ክንሪኦ ኢና ካብዚ ታሪክ 7 ነገራት ክንቃርም ንኽእል እቲ ሓደ አምላኽ ብልዑላው ስልጣኑ ንልቢ ቀርኔሌዎስ ንምቕባል ወንጌል ከም ዘዳለዎ ክንሪኢና ልዑላዊ ፍቓድ አምላኽ ኣብ ምድሓን ክንሪኢና ማለት እዩ እቲ ካልኣይ ንሪኦ ድማ አምላኽ ጴጥሮስ ውን ካብ ማእሰርቲ ዓሌታውነት ኣናጊፉ ካብ ማእሰርቲ ሃይማኖት ፈቲሑ ንምቕባል ኣህዛብ ወንጌል ንኣህዛብ ንምስባኽ ከመይ ከም ዘዳለዎ ክንሪኢና ልቢ ናይ ቀርኔሌዎስ እግዚአብሔር ኣዳሊዎ ልቢ ናይ ጴጥሮስ ከዓ እግዚአብሔር ብልዑላዊ ፍቓዱ ኣዳሊዎ ሳልሳይ ንሪኦ ከዓ ሐዋርያ ጴጥሮስን ቀርኔሌዎስን ተሚእቲ ሓለቓ ንኣምላኽ ሰሚዖም ዝእዘዙ ሰባት ምዃኖም ክንሪኢና ብዛዕባ ምእዛዝ ንኣምላኽ ክንሪኢና ራብዓይ ንሪኦ ጴጥሮስ ንቤት ቀርኔሌዎስ ወንጌል ከም ሰበኸ ሓምሻይ ንሪኦ ኣብ ቤት ቀርኔሌዎስ ሓይል አምላኽ ከም እተገልጸ ሻድሻይ ጥምቀት ማይ ቤተሰብ ቀርኔሌዎስ ድሕሪ ምእማኖም ሻብዓይ እንሪኦ ከዓ ሕብረት ቅዱሳን ክንሪኢና ማለት እዩ ስለዚ ቀስና በልና በብግዚኡ ነዚ ዘርዘርክዎ በብሓደ ክንሪኦ ኢና እቲ ቀዳማይ ምድላው ልቢ ቀርኔሌዎስ ንወንጌል ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ አምላኽ ብልዑላዊ ስልጣኑ ንልቢ ቀርኔሌዎስ ከመይ ከም ዘዳለዎ ኣብቲ ጽሑፍ ኣዘንትዩልና ኣሎ ካብ ጥቕሲ 1 ጀሚርና ስጋዕ ጥቕሲ 8 ኸነንብብ ከለና ከምዚ ይብለና ኣብ ቂሳርያ ትበሃል ዓዲ ቀርኔሌዎስ ዝስሙ ሚእቲ ሓለቓ ሰብኣይ ነበረ ንሱ ኣብቲ ኢጣልያናዊ ዝበሃል ጭፍራ ሓለቓ ሚእቲ እዩ ጻድቕ ምስ ኩሉ ስድራ ቤቱ ድማ ንኣምላኽ ዝፈርህ ንህዝቢ እውን ብዙሕ ምጽዋት ዝምጽት ኩሉ ሰዓት ከዓ ንኣምላኽ ዝልምን እዩ ብታሰዓይቲ ሰዓት ናይ መዓልቲ ቢሉ ድማ ብጉህል ትርኢት መልኣኽ ኣምላኽ ናብኡ ኣትዩ ወቀርኔሌዎስ ክብሎ ከሎ ረአየ ንሱ ከዓ ጠሚትዎ ሰንቢዱ እንታይ ጎይታይ በለ ንሱ ድማ ጸሎትካን ምጽዋትካን ናብ ቅድሚ ኣምላኽ ንመዘከርታ ደይቡ እዩ ሕጂ ከዓ ሰባት ናብ ዮጴ ሊኽካ ነቲ ጴጥሮስ ዝበሃል ስምዖን ኣምጻእዮ ንሱ ምስቲ ቤቱ ኣብ ገምገም ባሕር ዘላ ስምዖን ፍሓቑ ቆራብቲ ጋሻ ኮይኑ ሰፊሩ ኣሎ በሎ እቲ ዝዛረቦ ዝነበረ መልኣኽ ምስ ከደ ከዓ ካብቶም ገላውኡ ክልተ ካብቶም ዘይፍለይዎ ከዓ ሓደ ሕያዋይ ሓሽከር ፀውዕ እሞ ነቲ ዝኾነ ኩሉ ኣዘንትዩ ናብ ዮጴ ለኣኾም ይብለና ከምቲ ኣቐዲምና ኣብ ዝሓለፈ ትምህርትና ዝተዛተናሉ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ሰብ ብምኽንያት ሓጢአት ስለ ዝደኸመ እታ ድኻም ትብል ሰብ ብሓጢአት ደኺሙ እዩ ክንብል ከለና ኣብቲ ናይ እንግሊዝኛ እታ ደኺሙ ትብል ኮራፕት ዝብል ኣለዋ ሰብ ብሓጢአት ስለ ዝደኸመ ወይ ከዓ ሰብ ብሰርሕ ሓጢአት መንፈሳዊ ሞት ስለ ዝሞተ ንምድሓኑ ባዕሉ ክገብሮ ዝኽእል ነገር ከም ዘየለ እዩ መጽሓፍ ቅዱስ ዝምህረና ኣምላኽ ጥራይ እዩ ንሰብ ካብቲ ብሰርሕ ሓጢአቱ ዝኣተዎ ዓዘቕቲ ሓጢአትን ጥፍኣትን ከውፅኦ ዝኽእል ንሰብ ካብ መርገምን ኩነኔን ከድሕኖ ዝኽእል ኣምላኽ ጥራሕ ከም ዝኾነ እዩ መጽሓፍ ቅዱስ ደጋጊሙ ዝምህረና
نمدحان سب مدب سب وي مدحان سب مدب سب أيكونن مدحان سب حلم سب أيكونن مدحان سب بلان ناي سب أيكونن مدحان سب مدب أملاخ إيو أملاخ قدم مسرات عالم قدم آدم مفتارو أبتو مدبو كابزل عالم نسب كم زدحنو እግዚአብሔር መድቡ ከም ዝነበረ ቃል እግዚአብሔር አምላክ በዘይ መሳምስ ብቡሩ ይነግረና እዩ ስለዚህ ንምድሓን ሰብ ጀማሪኡን ፈጻሚኡን አምላክ ሰብ ብሰራ ኃጢያቱ ስለዝደኸመ ኮራፕትድ ስለዝሆነ ወይካ መንፈሱ ስለዝሞተ ንምድሓን ህይወቱ ኢሉ ገለ ክገብር ዓቕሚ ፈጺሙ የብሉን أونجيل يوحنس كنقرنا كله بزعبا سب أم عرف سلسته تقص عسرته وتشعته اتفردي ازيو يبل اتفردي ازيو برهان نب علم متى سبقنا قبرم كفي مو كبرهان زي سلمات فتو يبلنا سب كورابتد سلازخونه سب حاتيات سلازدخمه سب حاتيات سلا بتعت فرد مرقم سلا زلو كحسب كله زواجو حسب قوا زي كل نمدحانو زي زواج عني لوخ كمرص قوا اقم زلو منفسو زموته يخوينو دحر حاتيات سلا دك سبات تفرد نغرنا كله دك سبات قبرم كفويو بحاتيات دخيموم يوم كمرصو خلوس اب كند برهان انت يم زمرصو صلمات يم زمرصو قال املاكم يبلن اب افيسون كنغرنا خلون دق سبات بمنفسهم كم زموتو ينغرنا ببحريهم دقو قطعه باي نيتشر كولدو خلوات حيزوم ساب تحت قطعه خوينهم كم زولدو بسر حاتيات ادم بتزر ادم كولدونا ولدو سلازي حلفه سب دخم كوينو بحاتيات سلازي ولد كورابتد كوينو سلازي ولد اب تحت مرقم كوين يزولد اب تحت حاتيات كوين يزولد سلازي اب باي نيتشر ببحري يوسف ودو قطعي ببحري يوسف حاتياتنيا ببحري يوسف دخم اب افيسون كنغرنا خلو نسخاتكم قدم كم نبرت ز عالم زيا كم تمنفسو حجي ابتم دقم زي مئزات زقبر زلو حلقه سلطانات اير اتملالسكم بحاتيات مسودقه مسدقمه دما ابت سيستم ناي سيطان ام حدادر اواتي ابتحت سيطان زنبر حاتيات سلازودقو ابتحت غزات سيطان كابتحت غزات املاخ بسر حاتياتو ابتحت غزات سيطان اتيو علم بسيطان يتزور حاتن سب بسيطان يزمرح حاتن سب تحت سلطان سيطاني قال املاك كنغرنا خلو قدم كم نبرت عالم زيا كم تمنفسو حجي ابتم دق زي مئزاز دق زي مئزاز اب تحت منفس سيطان يوم زنبرو اب تحت حلقنت سلطانات اير يوم زملالسو حاتان شعون تايبل التملالسكم ببدلكم بأبساكم موتات زنبركم موتات كم زنبرنا بحاتياتنا ينقرنا نأخاتكم هياوان قبركم نحنا كلنا أيهوداويان كنا أحزاب كا نتناي سجاني حساباتن دليتنا قبرنا قدم بتمنيت سجانا مساتاتهم نبرنا كم توم كالوتون ببحرينا دق قطعة نبرنا جناخه اتب محرت هابتام زخونه املاخ امين دوخ سمع اتب محرت هابتام زخونه املاخ من تتابع ازفكرنا عباي فقرو إلو نحنا ببدلنا موتات كلناس مس كريستوس هيوان قبرنا بصقايكم زدحنكم يبلنا تلازم سب قويتا خير رخبه محرت املاخ كي رخبه اب املاخ كي تملسه ببهري ودو قطعي اب يوحنس معرف حاله تقص 10 تخل التون
أملاخ ينسب زدحنو أتنا ناي مدحان أب سبيل زدحن እግዚአብሔር زدحن أملاخ سبقنا كورابت ديو سبقنا دخوميو بحتيات سبقنا بتحت بدلي سبقنا بتحت فرديو سبقنا بتحت قلت عايو بسر حتياتو بسر ودقتو على أملاك نقرنا خلو كريستوس نابتوم ناتو مصتوم ناتو غنا يتقبلون تقص 10 تقلته معرف حدا وانجيل يوحنس تقص 10 سنتهم تقبلوا وزبلوا كلهم بسمو زامنوا غنا ولد املاك كونوا مثل هابهم مسبله تقص 10 نساتهم كاب املاك امبر كاب دم وي كاب فقاد سغا وي كاب فقاد سباي زتولدو ايكونون مدحان فقاد سب ايكونن مولاد كاب املاخي مولاد مدحان بمنفس قدوسيو سلازي نساتهم اتم تقبلون قويتات تولدو زدحانوس نساتهم بفقاد سب زخونوا ايكونن مدحانهم بفقاد سب تفصما ايكونن املاخيو زغبرو إلو ينغرنا أونجيل يوحنسون أبوي زهابن زبلن أباي كمصيو نتن أباي زمص كا كوتون وصاي اي كدر بيوني لذ እግዚአብሔር ይዘድሕነካ እግዚአብሔር ይዝጽዋዓካ እግዚአብሔር ይዝልውጠካ እግዚአብሔር ይዘድሕነካ ኣብ ኤፌሶን 1 ጥቅስ 4 ኸም ይልሉ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ጥቅስ 46 47 ካ ጳውሎስን በርናባስን ከአተቢዖም ከም ዝበሉ ቃል አምላኽ ቅድምና አኻትኩም ክነገር ይግባእ ነይሩ ካብ ደፋእኩሞ ንናይ ዘለዓለም ህይወት ብቑዓት ከም ዘይኮንኩም ካ ብርእስኹም ካብ ፈረድኩም እግዚአብሔር ክሳዕ ወሰን ምድሪ ንምድሓን ምእንቲ ክትከውን ንህዛብ ብርሃን ገበርኩኻ ኢሉ ኣዚዙና እሞ እነሆ ገጽና ናብ ኣሕዛብ ንመልስ አሎና مسبله 48 احزاب كا اذ سمعهم تحغسوا نقال املاخ دما امسغنوا مسبله اتهم نهيوت زلالم التمدبوا زبلوا كلاتهم كا امنوا يبلنا سلازي تسرح التمدبوا زبل قال نرايو تسرحنا املاخ مخان ناي مدحان ነገር እግዚአብሔር ጀማረ መድሐናን ደምዳም መድሐናን مخان እግዚአብሔር ጀማረ እምነትናን ደምዳም እምነትናን مخان እግዚአብሔር ጸዋዒና እግዚአብሔር አጽዳቂና እግዚአብሔር አኽባሪና ከም ዝኾነ ነቶም ቀደም ዝመደቦም ናታቶም ጸውዖም ነቶም ዝጸውዖም ናታቶም አጽደቆም ነቶም ዘጽደቆም ድማ ናታቶም አኽበሮም ኢሉ እትስራሕ ምድሓን ናይ አምላኽ ከም ዝኾነ ይነግረና ስለዚህ ኣብዚ ቃል በጽሕናዮ ዘለና ክንሪኦ ከለና ድማ ነዚ كم كل ود آدم نكرنيليوس مالتي زدخمه أب كيساريا زنبر رماوي ميت حلقة سبعي كرنيليوس እግዚአብሔር بالعلاو فقادو كدحنو سلازفتوه ملأخ أملخ ناب كيساريا ناب بيت كرنيليوس كلوخ كله نري እግዚአብሔር إيو نكرنيليوس تايك قبر دليو كدحنو سلازفتوه بتلعلاو فقادوها ديسباتش غير ملاخ نحد ملاخ سديدوا ليخو نبيت كرنلي وسكي اتملاخ كاب السرات حيزو مصيو امد حنسب ملاختي كم زساتفو قال املاخ ينغرنا كندحد كلنا ملاختي يساتفو يوم يغلغلو يوم ابز حلفه نايت سلوب اثيوبياو خنرئ خلنا نمدحان اتسلوب إثيوبياوي وانجيلاو فيليبوس ملأخ እግዚአብሔር منفس قدوس بحانسا تحبابيرهم نتسلوب إثيوبياوي بوانجيل تنبركيخون وانجيل تأزيزو هو الزلعالم رخيبو كخيد እግዚአብሔር كم زكبره نرينا سلازم ملأختي يقلقلونا ملأختي أمدحانا يساتو فيهم ملأختم انت قندحن ملأخت أملاخ حيزوم يموتسيو ملأختي يحبرونا مالتي أب إبراهيم كنقرنا كله معرف حالة تقص 10 4 اسكي كم ملأخت نمونوميو نسألا اتخا مرقص اقرخا ساعز قبرهم أبي معني تقمت زبولو كم ملأختي
جناب تقص 14 كلاتهم نجلجلوت اتهم مدحان كورسو زلهم زل أخو منافستي أجلجلوت دو أيكونون كل جزء أجلجلوت كايد كله ملاختي يموتيهم أبزو وانزي أبزو بوتازي ملاخت له أبزو بوتازي ملاختي صرح له أب مسمر كوينهم زكاتات أولو زلوا سبع ملاختي أبتزلوا ولو كعيو خجلجلو نتي قال جزء أبهر أملاخت تليهو أو وشتم آتيوم انت قايس زحجزو زدقفو ملاختي الله عينتنا تخفيتو زبوت هذه كفتن تزبل مع عينتنا أبت منفساوي علم لو معلتي أبزبوت هذه أتو تزبلنا نمقل قالنا زموت ملاختي أبزبوت هذا اللو بفلا حد الشاب كان متسكلنا نبين فليزو خانه نمدحان اتهم اب كبر املاك كاتو زلوم زغبروا اغلغلوت አለው زغبروا اغلغلوت አለው ወንጌል ግን አይሰብኩንም ወንጌል ከሰብኽ ተላኸ ሰብትራይ ወድሰክ ንሰባት ተዋሃበ ሕድሪ ነቶም አመንት ተዋሃበ ሕድሪ ወንጌል ንኹሉ ፍጡር ከስቡ ከብጽሑ ዝተዋሃቦም ሓደራ ንመላእኽቲ ይኮነን ንመላእኽቲ ይሃቦም أمسحف قدس كنا نبب كلنا كنا مودات عالم سب كله اتناي مودات ناي صعري غزي ناي سقاي ناي فتنا غزي ناي مودات امس حلفه ابتناي ጭንቀት غزي تحساو مسيح زل على الاول مسكونه بيت كريستيان مستقلبت كن ملاእክቱ ወንጌል كنغرو خلا اخو نتوما مدرز نبرون نخلو محزابن عليتاتن قانقواتاتن حزبتاتن كسب كلهم دما نايزل عالم وانجل زلو كالئ ملاخ اما كل سماي كزم بخلو ريخو ببرتع دمصخا اتا زفردلا غزي بصحا يامو نا املاخ فرهو كبرون هابو نتسماين مدرن بحرن عين ماياتن زقبره سقادلو بلا لازم ملاخ وانجل زساب كله غزي ابتناي موداتا غزي كم زخون ينغرنال حجب الزمن زقنا نبيت كريستيان يتحدري ناي وانجل حدر حقي يواهبو زلو اذا قرنليوس زنبرلا كتما قيساريا امدري يهودا التركب كابيوب ادما 30 مايل رحقت زلوا ابتحت جزات روماويان اتمحدر زنبرت اقداسيت كتما بزحات روماويان وتهدرات ابتا ختما سفيروم كم زنبرو دما تاريخ ينغرنا اب قيساريا قرنليوس سمو سب اي نبره مسبله نسو ابتي ايطالياناو زبحال ጭፍራ حلقاميتي ايو يبلنا ابز تقصزي كم نعزبو اب قيساريا ايطالياناوي ጭፍራ كم زنبره يزنغرنا እዚ ጭፍራ ዝብል ንብዙሕ ቁጽሪ ወተሃደራት ዝገልጽ ቃል ኣብቲ ወተሃደራዊ ኣወቃቅራ ድማ ናይ ሮማውያን ሓደ ለጌዮን ዝበሃል ኣስታት 6000 ወተሃደራት ዝሓዘ ክኸውን ከሎ ሓደ ለጌዮን ድማ 10 ጭፍራ ይዝሕዝ ነይሩ ስለዚህ ሓደ ጭፍራ أستاد 600 وتهدرات زحزي اتوم حدا ጭፍራ وتهدرات بب 100 اب 6 خفلي زتسرعو يوم نيرو قرنيليوس دما ناي 100 وتهدرات روم حلقه ينيرو اب تزمنتي 100 حلقه عند حقو ناي روما سراويت كم زنبره اتروماوي صحاف زانتا بوليباس زتباهله ابت معبال روم زبل مصحفو ازنتيو نرخبه سلازي قرنيليوس كم كلهم نايروم حلقاميتي برتعن حيالن حلافنتاون تأمانن حلقاميتي كم زنبره كن قمت تخيلنا عند حقوق خوينهم زحزو زيلقو واقات حيالات يوم نيروم بتوميت حلقه
حيال physically strong mentally strong very disciplined ዝኾነ ሰብ ኢነሩ ቀርኔሌዎስ ቅዱስ ሉቃስ ቀርኔሌዎስ ጥራይ ሚተሓለቃን ዲሲፕሊንሃ ምዃኑ ጥራይ ዘይኮነ ሓለፋታት ከዓ ነይርዎ ቀርኔሌዎስ ካብቶም ካልኦት 4 ሓለፋታት ነይርዎ ኣብ ጥቕስ 2 ብዛዕባ ቀርኔሌዎስ ከዘንትወልና ከሎ እቲ ሓለፋታቱ ክነግረና ከሎ ቀዳማይ ሓለፋ ጻድቕ ኢልዎ ቀርኔሌዎስ ጻድቕ ካልኣይ ከዓ ምስ ኩሎም ስድራቤቱ ንኣምላኽ ዝፈርህ ምስ ኩሎም ስድራቤቱ ንኣምላኽ ዝፈርህ ሰብ ሳልሳይ ንህዝቢ ነቶም ድኻታት ከዓ እቶም ኣይሁድ ብዙሕ ምጽዋት ዝምጹት ሰብኣይ እቲ ራብዓይ ሓለፋ ከዓ ኩሉ ሰዓ ከዓ ንኣምላኽ ዝልምን ናይ ጸሎት ሰብ ኢነሩ ጻድቕ ምስ ኩሉ ስድራቤቱ ንኣምላኽ ዝፈርህ ንድኻታት ምጽዋት ዝህብ ከየቋረጸ ኩሉ ሰዓ ከዓ ከም ስርዓት ኣይሁድ ዝጽሊ ሰብኣይ እዩ ነይሩ ኣብዚ ጥቕስ እዚ ሓለቓ ሚእቲ ቀርኔሌዎስ 4 ሓለፋታት ከም ዝነበሮ ይገልጸልና ቀርኔሌዎስ ንኣምላኽ ብምድላይ ዝነድድ ልቢ ኢነርዎ ቀርኔሌዎስ ነታት ተገልጸትሉ ብርሃን ሓቂ ናይ ቃል ኣምላኽ ተኣሚኑ ዝስዕብ ንጽድቂ ዝደሊ ንጽድቂ ዝጸምእ ሰብኣይ እዩ ነይሩ ቀርኔሌዎስ ንስድራ ቤቱ ፍርሃት ኣምላኽ ዝመሃረ ሰብኣይ መምህር ናይ ስድራ ቤት ጻድቕ ሰብኣይ ኮይኑ በይኑ ጥራይ ኣይኮነን ኣምላኽ ዝፈርህን ዝስዕብን ዝነበረ ነቶም ቤተሰቡኻ ይምህሮም ነይሩ ፍርሃት ኣምላኽ ይምህሮም ቃል ኣምላኽ ይምህሮም መገዲ ጽድቂ ይምህሮም እቶም ስድራ ቤቱኻ በቲ ዝመሃሮም ዝስዕቡ ምስ ስድራ ቤቱ ኢና ኣምላኽ ዝፈርህ ሰብኣይ ዝነበረ ቀርኔሌዎስ ንድኻታት ዘፍቅር ንድኻታት ዝርሕርሕ ኮምፓሽኔት ዝኾነ ፈቃርን ትሕትን ልቢ ነይርዎ ንድኻታት ይድንግጸሎም ነይሩ ካብ ዘለዎ ጎኒዑ ዝህብ ነይሩ ነቶም ድኻታት ኣይሁድ ይዕንግሎም ነይሩ መቒሉ ዝህብ ሰብ ነይሩ ስሱዕ ሰብ ኣይነበረን ለጋስ ሰብ ነይሩ ብመገዲ ኣምላኽ ዝኸይድ ሰብ ነይሩ እቲ ራብዓይ ዝበልናዮ ቀርኔሌዎስ ከም ስርዓት ኣይሁድ ድማ ናይ ጸሎት ሰብ ነይሩ ይጽሊ ነይሩ ኣምላኽ ድማ ነተሃረርታ ልቡን ንኣምላኽ ምድላዩ ንሪኡ ኩሉ ግዜ ዝጽሊ ሰብኣይ ነይሩ ኣምላኽ ከዓ ነተሃረርታ ልቡ ርኢዎ ብዝበለጸ ዘለዓለማዊ ብዝኾነ ሽልማት ድማ እግዚኣብሔር ክሽልሞ ፈትዩ ብዝበለጸ ሽልማት ከምቲ ቅድሚ ሕጂ ብዛዕባ ስሉብ ኢትዮጵያዊ ክንዛተ ኸለና ዝበልናዮ ኣምላኽ ነቶም ብልቦም ዝደልይዎ ንጽድቂ ዝጠምዩን ዝጸምኡን ሰባት ከይተገለጸሎምን ድልየት ልቦም ከይዕገበን ስቕ ከም ዘይብል ጉሁድ እዩ ኣብ ቃል ኣምላኽ ክንንብብ ከለና እግዚአብሔር ንዝደልይዎ ይርከበሎም እግዚአብሔር ጽድቅን ዝጠምዩ ብጽድቂ ነቲ ጥሜቶም የጽግቦ እዩ ዝጠምዩ ክጸግብዮም እሞ ብፁዓን እዮም ድኻታት መንግሥተ ሰማያት ናቶም እሞ ብፁዓን እዮም ስለዚ ምጥማይን ምጽማእን ናይ እንጀራ ምጽማይ ናይ ማይ ምጽማዕ ኣይኮነን ድኻታት ናይ ገንዘብ ድኽነት ናይ ሃብቲ ድኽነት ኣይኮነን ዝዛረብ ባንክራፕት ዝኾኑ ብኃጢአት ሞዝእመኑ ብኃጢአቶም ዝእመኑ እቶም ዝጠምዩ ዝጸምኢልዎም ዘሎ ድማ ንማይ ዝስተን እንጀራ ዝብላዕ ዘይኮነስ ንጽድቂ ዝጠምዩን ዝጸሙን ይዘመልክት እግዚአብሔር ነቶም ንጽድቂ ዝጠምዩን ዝጸሙን ነቶም ባንክራፕትድ ዝኾኑ ድኻታት ብኃጢአቶም ዝእመኑ ድኻታት ንዓቶም እግዚአብሔር ይርከበሎም ንጥምየቶም የጽግብ ንጥምዓቶም ከዓ የርዊ እግዚአብሔር ቃል ኣምላኽ ነቶም ዝደልይዎ ከም ዝርከበሎም ይነግረና እዩ ኣምላኽ ንዝደልዮ ይርከበሉ እዩ ኣምላኽ ርሑቕ ኣይኮነን ሐዋርያ ጳውሎስ ንሰብ ፊልጵ ክጽሕፈሎም ከሎ
دليتكم زبله بصلوتن لمانن مسناي مسغانا اب املاخ يفلط امبر بغله ايتጨነቁ ቅድም መባሉ እንታይ ይሉ እግዚአብሔር ቀረባይ እግዚአብሔር ቀረባይ ይዙ እግዚአብሔር ቀረባይ እግዚአብሔር ሩቅ ዝሆነሉ ጊዜ የለ እግዚአብሔር ዘይርከበሉ ጊዜ የለ እግዚአብሔር ዝርከበሉ ጊዜ የለ እግዚአብሔር ዝርከበሉ ጊዜ ከሎ ክትረኽቦ ይዝደሊ እግዚአብሔር ዘይርከበሉ ጊዜ ከይመጽ ከሎ ዝርከበሉ ጊዜ ከሎ ከይተወደት ጊዜ بزركبلو غزي كترخبو دليو يزدل إساياس كزارب كلهم معرف 55 كابتق الشدش تقصع شوعات خمزيبل اكزيابير بتزركبلو غزي دليو قربا خلو نصوعو رسي مقدو عمصنيا حسابو يحدق ناب اكزيابير يملس نسو خاخ محروي عزي قريب ليمو ناب املاخنا ونملس نزملسو እግዚአብሔር ይምሕሮም እግዚአብሔር ቀረባይ ጊዜ አለው ጊዜ ቀረባ መቋኑ ጊዜ ምድሃን አለው ጊዜ በረከት አለው ጊዜ አምላክ ይህብ ታናይ ምድሃን ጊዜ ላ ዝዕጸወሉ ጊዜ ግን ከም ዘሎ ይንረሳ ዝዕጸወሉ ጊዜ አለው እትኔ ኃጢአት ጽዋዕ ምስመለ እቲ እግዚአብሔር ኒው በሎም ምስበለ ተቃል ፍርዱ ክወጽ ምስ ጀመረ እግዚአብሔር ዘይርከበሉ ሩሕ ዝኮን ደሊኹም አይትረኽቡንን ይኹም ዝበለሉ ጊዜ ኣሎ ናይ ኖህ ዘመን ኮም ይኾይ ማዕጾን አይታመርከብ ኖህ ያዕጾን ተኸፊቱ ታመርከብ ሰሪሕ ምስ ወደ ሸውዓተ መዓልቲ ተጸቢዎም شوعت معلت مسحلف ግን እግዚአብሔር ድማ ነቲ ማዕጾ እንታይ ገበሮ ይብለና አጾ ነው እኮ خفቶ ይከለኒ ስለዚህ እግዚአብሔር ግን ሕጂ ቀረባይ እግዚአብሔር ቀረባይ ንዝደሊዎ ቀረባይ ንዝደሊዎ ይርከበሎ ኣብ ኤርምያስ ምዕራፍ 29 ካብ ጥቅስ 12 ክትጽውዑኒ متيكم كتلمنونيكم مقسمعكم بملو لبكم انت دلكم منس كدليوني كترخبونيكم እግዚአብሔር رحق نغبوزات እግዚአብሔር رحق بملو لبن بحق نزدلي وغن እግዚአብሔር ቀረባይ ኃጢአቶም በዘይገድ ድኻሞም በዘይገድ ልቦም ከፊቶም ንዝደሊ ወግዚአብሔር ይርከበሉ አመዝሙር ዳዊት ንጽምት ነፍሲ አጽጊብዋ ንጽሚት ነፍሲ በሰናይ መሊእዋ ይሞን እግዚአብሔር ስለ ምሕረቱን ስለ ሳህሉን ስለ ተንደቅ ሰብ ዝገብሮት አምራቱን አመስግንዎ ስለዚህ ንጽድቅ ዝጸምን ሰብ ከምታ ልምዕቲ ዘርኢ ተቀቢላ ሱሳን ሳላሳን ሚትን ትፈሪ መሬት ይዝመስል ዝጸሚ نصدق زدلي كم لمعت مريت مستقبلت سوسان سلاسان مئتن اتفري نعا ايز مسل نتا نصدقي تتأمن نفسي املاح صدقي خي هابا دليت لبا خي عقبه ندحريت فصيمو اي ملسن كبرنا املاح يخون ስለዚህ ንጽድቂ ዝደል ዝነበረት ስሉብ ኢትዮጵያዊ ከመይጌሩ ክርስቶስ ወደ አምላክ ከም ተገልጸሉ አብዛ ሐለፈ አምዕራፍ 8 ርኢና አለና ሕጂ ድማ አብዝ ንሪኦ ዘለና ቀርኔሌዎስ ንጽድቂ ዝደሊ ሃረር ዝብል ሰብአይ ክርስቶስ ከመይጌሩ ከም ተገለጸሉ ክንሪኢና ልዑላዊ ሕርየት አምላኽን حلفنت سبن كما يكمز عي مصحف قدس بنصر يمهرناي لعلاوي حريت املاخن ناي سبيناوي ناي ممراص نصانتن كلتيوم اب حدا نصبي كغاطمو خلو دما ايو سب ابناي زلالم مدحان كبصح زخل از حريت املاخن ناي سبيناوي ناي ممراص نصانتن free will دبحال مالت كما يكم زسرح بسبب امرو اقيركا كفلت
ወይ ክብጽሕ እኳ አሸጋሪ እንተኾነ ዓቲቡ ንዘጽንዖ ግና ከም ብርሃን መዓልቲ ግሉጽ ኮይኑ ዝረአዮ እዚ ኣብ ታሪኽ ናይዚ ሚእቲ ሓለቓ ሚእቲ ቀርኔሌዎስ እንሪኦ እቲ ንጽድቂ ምድላዩን ምጥማዩን እቲ ልዑላዊ ሕርየት ኣምላኽን ከመይ ከም እተራኸበ ኣብ ሓደ ከም ዝመፀ ኢና ንርኢ ቀርኔሌዎስ ንኣምላኽ ዝፈርህ ሰብ እዩ ነይሩ ቀርኔሌዎስ ኣብ ማእከል እቶም ንጣዖታት ዝስዕቡ ሕብረተሰብ እናነበረ ኸሎስ ነቲ ሓቀኛ ኣምላኽ እስራኤል ክስዕብ ዝመረፀ ሰብኣይ እዩ ነይሩ ኣብ ማእከል ጣዖታት ተኸቢቡ ሮማውያን ኣብቲ ግዜቲ ኣዝዮም ዝጠፍኡ ባቢሎን እዮም ነይሮም ኣብ ማእከሎም ከሎስ ኩሎም ካልእ እናምለኹ ኩሎም ወታሃደራት ከምትን እናኾኑ እቶም ኣሕልቁን እቶም ጀነራላትን ኣብቲ ከባቢኡ ዘለዉ ኩሎም ኢንደልጀንስ ናይ ዓለም ሸውሃቶም ከርዊው ከም ድላዮም ዝዛብዕሉ ጣዖታት ዘምልኹሉ ብዝሙት ዝዕንድሩሉ ድላዮም ዘምልኹሉ ሰዓት ኣብቲ ግዜቲ ኣብ ማእከሎም ኮይኑስ ንኹሎም ጣዖታት ዘምልኹ ሓሊፉ ንሱ ግና ወፂኡ በይኑ ንኣምላኽ እስራኤል ከምልኽ ከም ዝመረፀ ኢና ንርኢ ዘደንቕ ሰብኣይ በቲ ንኣምላኽ እስራኤል ዝነበሮ ፍርሃትን ኣኽብሮትን ፍቕርን ተደሪኹ ድማ ነቶም ድኻታት ኣይሁድ ኣብዚሑ ምጽዋት ይህቦም ነበረ ኣምላኽ እስራኤል ምእንቲ ኽባርኾ ድማ ኩሉ ግዜ ከይባተኸ ከም ስርዓት ኣይሁድ 3 ሰዓት ንመዓልቲ ናብ ኣምላኽ እስራኤል ይጽልን ይምህለልን ይልምንን ነበረ እቲ ዘገርም ምስናይ ዝኹሉ ተኣዛዝነቱ ግና ፕሮሰሌት ኣይኮነን ፕሮሰሌት ማለት ንኣምላኽ እስራኤል ምስ መረፁ እቲ ናቶም ተለዊጦም ሮማዊ ምዃን ሓዲጎም ኣይሁዳዊ ይኾኑ ፕሮሰሌት ዝብላ መጽሓፍ ቅዱስ ካልእ ካብ ኣሕዛብ ኮይኑስ እንታይ ዝኾነ ንኣምላኽ እስራኤል ከምልኽ መሪፁ ኣይሁዳዊ ኢሉ ዝተለወጠ ማለት እዩ ቀርኔሌዎስ ግን ኣይተለወጠ ፕሮሰሌት ክኸውን ኣየድለዮን ከምታ ዘለዋ ከሎ እዩ ንኣምላኽ ደልይዎም ከም ስርዓት ኣይሁድ ድማ ኣይተገዝረን ዘይጉዙር እዩ ነይሩ ክጸድቕ ኣይሁዳዊ ክኸውን ኣሎኒ ኢሉ ኣይሓሰበን ዘገርም ምርዳእ ብዛዕባ ኣምላኽ ይተገሊጹሉ ከምታ ዘለዋ ብግርህነት ኣምላኽ ይቕበለኒዩ ኢሉ ሓሲቡ ከምታ ዘለዋ ሮማዊ ከሎ ዘይጉዙር ከሎ እቲ ኣምላኽ እስራኤል ንሱ ተሓቀኛ ኣምላኽ ምዃኑ ምስ ፈለጠ ክቕበለኒዩ ንሱ ኢሉ ምልዋጥ ካልእ ኣርቲፊሻል ዝኾነ ስራሕ ክሰርሕ ኣብ ስርዓት ናይ ኣይሁድ ኣትዩ ፕሮሰሌት ክኸውን ግዝረት ክገብር ካልእ ስርዓት ክፍጽም ኣየድለዮን ልቡ ጥራይ ናብ ኣምላኽ ኣቕኒዑ እግዚኣብሔር ልቢ እዩ ዝርኢ ክብሪ ንኣምላኽ ይኹን ከምታ ዘለዋ ብግርህነት ኣምላኽ ይቕበለኒ ኢሉ ስለ ዝሓሰበ ከየመሳመሰ ድማ ከምታ ዘለዋ ኮይኑ ንኣምላኽ ቀሪቡ ኣብዚ ታሪኽ ናይ ቀርኔሌዎስ ከም እንግንዘቦ ኣምላኽ ባዕሉ እዩ ብልዑላዊ ፍቓዱ ንቀርኔሌዎስ ንምድሓን ዝሓረዮን ዝፀውዖን ኣምላኽ ልቢ ቀርኔሌዎስ ንምቕባል ወንጌል ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ኸዳልዎ ካልእ ሽልማት ክሽልሞ ስለ ዝደለየ ድማ ኣቐዲሙ መልኣኽ ካብ ሰማይ ለኣኸሉ ብታሰዓይቲ ሰዓት እብል ሰዓት 3 ቀትሪ ማለት እዩ ታሰዓይቲ ሰዓት ኣይሁዳውያን ጸሎት ዝገብሩሉ ናይ መዓልቲ ኣቢሉ ድማ ብጉሁድ ትርኢት መልኣኽ ኣምላኽ ናብኡ ኣትዩ ቀርኔሌዎስ ክብሎ ኸሎ ረኣየ ብታሰዓይቲ ሰዓት ይብል ኣብዛ ሰዓት እዚኣ ከም ስርዓት ኣይሁድ እዛ ሰዓት እዚኣ ኣገዳሲት ናይ ጸሎት ሰዓት እያ ነይራ ከም ስርዓት ኣይሁድ በዛ ሰዓት እዚኣ መስዋእቲ ምሸት ዝዓርገሉ ኩሉ ስርዓት ኣምልኾ ዝፍጸመሉ ሰዓት እዩ ታሰዓይቲ ሰዓት
كم سرعة يهود بزا ساعات زيا مسوات مشات زعرقول له كل سرعة عملوه زفتصمل أب جبر عارات سالساي محراب تقص حاده كندريه نخير بزا ساعات زيا يقرنليوس زصل زنبره نت سرعتنا موسيقى يختلو كم زنبره نري سرعات صلوت بزا ناي صلوت ساعات دمايو بدنجت ملاش صلوتو زرخبه ويستقبله قرنليوس نت ملاخ مسرايو زي تصبيو دنجتኛ ነገር ስለዝኾነ ሰንበደ ንስኻ አጠሚትዎ ሰንቢዱ ይብለና ሎሚ መልአኽ ሪኤ ዝብሉ ሰባት ክንርኢ ኸለና ስንባድ ገለሳ ናይ በሐቅ መልአኽ ጀምሪዮም የጠራጥሩ መጽሐፍ ቅዱስ ከነብብ ከለኹ ግን ኩሎም መልአኽ ዝረአዩ መልአኽ ምስራአዩ ሰንበዱ ይዙ ሰንበዱ ናይ ግዴዎን ወለዱት መልአኽ ምስ መጸ ሰንበዱ ናይ ሳምሶም ወለዱ እቲ መልአኽ ምስ መጸ ሰንበዱ ይብል በዓሉ ግዴዎን ሰንበደ فرح يبلنا ملاك متصخلو يفرو اب حدش كيدان زكارياس نتملاهم مسرع يسنبد فرح لنا سلازي فليز بلا مرئيت يوم زري زلو زي تصبيو يزخون سلازي مالاخر يلوم كنغركم كلو زي سنبد ندحر كوينم ندعي قال اجل سبر يوم كيكونوا من البات فليز بلا سب كيكون سلازي ملاخ مس مصغن يسنبدون ام مسافنت معراف 6 ام مسافنت معراف 10 قداماي زينا موال معراف 21 اب تنبيت دانيال كم سنبره كم زودقه يوحنس كم سنبره كم زودقه معراف 10 دانيال ماتيوس 28 تقصخلته لوقاس معراف 1 لوقاس معراف 2 كم سنبره ينغرنا قرنليوس كا ملاخ املاخ مسرعه سنبيدو بوبو دما زبالو انتاي يغويتاي انتاي دليخا انتاي كغبر يلو حاتته اتملاخ املاخ دما غزي كي وسده لب قرنليوس زهد زصنانع بسرات نغيرو كم زخبل صلوت كان مصوات كان ناب قدم املاخ نمذكرتا ديبيو بحق ازي زدنق لبخا زسراسرن بسرات ينيرو صلوت كا تسمعيو زبل بسرات كندي يطعم كندي اللهم لو مشت صلوتك تسمعيو زبل دمص تسمعو تدلي انا دل هاللويا اتخندي يطعم كما يزم هولت معلتي امصياتو قرنليوس صلوتك تسمعيو قرنليوس مصواتك قدم املاح ترايو بصحو صلوتك تسمعيو زغرم بسرات زسراسر بسرات املاح نصلوت تحتات نهاررتا تحتات زسمعن ملاش زهبن املاخ يسمع املاخ زاقيت صلتك سمعوا ولا املاخ زاقيت صلتك سمعوا ولا اي صنانعنيو زي سمع يكونن እግዚአብሔር እቲ እዝን ዝፈጠረስ አይሰምዕንዶ እቲ ዓይን ዝፈጠረስ አይርእንዶ صلتك سمعوا ولا كبرنا املاخ يخون انت خونا قنا حجي اتخا كسع حجي قرنليوس كغبرو زصنح صبق سناي زخونه غبرون صلوتون قنا كبصحو زي كاله بوتا الله اتزغبرو كله صبق غبرون صلوتون نقرنليوس كم بحدش كولد زلالما مدحان كركب قنا ايخالو مخنياتو اتا انكو مقدين دق سبات نامناي زلالم مدحان زرخبولا امنت بكريستوس يسوس طرحه بتبجح حطيات كل عالم امسقل تسقيلو هيوتو زحلفن نحايل حطياتن حايل موتن بموتو سعيرو زتنسأن يسوس كريستوس ود املاح بمئمان ترايو ناي زلالم هيوت زركب بز مخنيات دمايو እግዚአብሔር አምላክ ንቀርነሌዎስ መገድ ምንሓን ምን ተኸፍልጦ ኢሉ መልአኹ ካብ ሰማይ ዝላኸ ሊኹ ንጴጥሮስ ካብ ዮጴ ካብ ቤት ስምዖን ፍሓቁ ቆራብቲ ክጽውዖ ዝኣዘዞ ኣብ ምዕራፍ 10:32
نابيوب إليهو نتب إتروس زبهال سمعون تسوعيو نسو أب جم بحري أب بيت سمعون في حق قرابة القاشة خوي نسافير له نسو مسمتين كنجرك كايو زترفو نجر نيرو زنجر نيرو زي سمعه كفلتو زلوا بتصومو زي بصحو بتصلاتو زي بصحو مصوات بمهابو زي بصحو زتزورا نجر كبارو خوز دلايو نجر كم زنبره نرى لنا نستوعي الكبرى تحوال صبوق قبري بينو زل علماوي مدحان أمتسنيو بزحم هلالان صولوتن زل علماوي مدحان أمتسنيو سرعات هايمانوت تتنكر كاب محلاو نايزل علم هيوت أمتسنيو كم منفساويان سدرا بيت مولادكا نام نايزل عالم هيوت كتاتو آيخ إليك كانيو مدحان نايزل عالم هيوت ذركبسي بيسوس كريستوس بمؤمن تراحي يسوس يزدحن يسوس تراي مدحاني قبر صدقي ويسناي قبري وتصيت نايت مدحان كان بمنفس قدس محداس كان مبر نام مدحان زبس حكا مستقاقر مقدا يكونن نستوعل قبر سناي حاتيات يرحقني قبر سناي حاتيات يرحقني بزحصو من صولتن حاتيات يرحقني حاتيات زرحق اتم انت حاتيات عالم يلو ام مسكال دمو زفسسه اتم انت حاتيات عالم يلو زتحار دا قنشل نصوه دمو زفسسه قنشل املاخ قويتانان مدحانينان يسوس كريستوس تراحيو بو بمؤمان تراحيو حدقت حاتيات زركب بو مؤمانيو حتى سب كامنا يزل عالم تفقاتن كنانين كدحن زخئل نسو ترايو ما كلاي أمونغو سبن أملاخن كالي يلن أمونغو سبن أملاخن زلو ما كلاي متعرقي يسوس كريستوس ود أملاخيو نسو تراي زدحن نسو ترايو نحاتن سب أبكد ما أملاخ صادق جيرو كقومون كقربون زخئل قبر صدقي أبكد ما أملاخ صادق جيرو أيقو مكانيو بزحص صلوت أبكر ما أملاخ صادق غيرو أيقو مكاني كم انت زخون يسوس ود أملاخ ممصا أيمد ليون يسوس ود أملاخ كحرد أيمد ليون دم يسوس كفر كريستوس كفسس أيمد ليون يسوس أم مسكال كسكال أيمد ليون كقرف كقطع بأملاخ كحدق كوارد يسوس كريستوس أيمد ليون إت أملاخ سبز خونا قويتا من تحتياتنا حتيات علم من تغرحق من تغت عرقنا أب أملاخ صادقان غيرو من تقربنايو ود أملاخ يسوس كريستوس قنشل أملاخ كوينو زتحرده بزي كاسو أب تحت السماي كندحنا له نخل من قدي أمارات خالي ابنان حدا أماراتي انكو مقدي يزولنا يسوس كريستوس ترحيو بوزا من تراي صدق زركب نعوز قبلو تراي مدحان زركب بغال مقدي مدحان ايركبني بغال مقدي ناي صدق بقعات ابقد ما املاك ايركبني يسوس كريستوس ترايو اتمدحاني قال املاك نغرنا كله بقبر هاريات رابعي معراف اتنسخاتكم ندقتي زنعاكم ممو رئيس ما ازن زخونه امن نسيو ندقتي نعقمو ندقت قبل كله ممهران فريساويانن صحافتن ندقتيوم ندقت نفسي ندقت سب ندقت حبرة سب مهارتي إنا مهارو زندكو اتوم ندقت قنانة امنين عقمو نتغبر امني نتحري امنين عقمو نتزنع عقوة امن قناك زياب هالرئيس ما ازن جيرو كزارب كله بتقص عسر تخلته بو كندحن زقبا كالاسم ابتحت سماي نسب ايتوهبن امو مدحان بحاده كال كتو يلبون بزيكا بتتسغل يسوس كريستوس بترئس ما أزن زخونه ندغت زنعقوه ود أملاخ يسوس كريستوس بتزموته كاموتات كاز تنسى بمؤمن تزي كوينو مدحان بخالق مقدي يلن كرنليوس أي مدليون نيرو بيتروس كتصوع أي مدليون نيرو ملاخ كقلت قال له أي مدليون نيرو صادق بقول لهم السدرا بيتون أملاخ زفره
ምጽዋት ካዝ ምጽት ኩሉ ግዜ ካዝ ጽልዩ ነይሩ ናይ ዘላለም ምድሓን ናይ ዘላለም ህይወት ገና ኣይረኸባን ነይሩ ስለዚህ ረኸባ ድማ መልአኽ ተገሊጹሉ ቃል አምላክ ክነግረና ከሎ ኢየሱስ ክርስቶስ ጥራይ መድሓኒ ምዃኑ ከምዚ ይብለና ንጽብሒቱ ዮሐንስ ንኢየሱስ ናብኡ ክመጽእ ከሎ ረአዮሞ እንሆ ኃጢአት ዓለም ዘርሕቕ ገንሸል አምላኽ ኃጢአትካ ዘርሕቕ ገንሸል አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጥራሕ ኃጢአተይ ዘርሐቐ ገንሸል ወዲ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ብብኡ ብምእማኔ ኃጢአተይ ርሒቑ ንኡ ብምቕባሌ ጽድቂ አምላኽ ተቐበልኩ በዚ ሕጂ ትሰምዑ ዘለኹም ብመስመር ኣብ ኣጸድ እግዚኣብሔር እውን ዘለኹም ምድሓን ብኢየሱስ ክርስቶስ ጥራሕ ብኡ ብምእማን ጥራይ ጽድቂ ዝርከብ ብኻልእ መገዲ ጽድቂ የለን ቃል አምላኽ ደጊሙ ክነግረና ከሎ ኣብ ሳልሳይ ምዕራፍ ወንጌል ዮሐንስ ካብ ጥቕሲ 14 ጀሚርና እንተንቢብናዮ ብኡ ዝኣምን ኩሉ ናይ ዘላለም ህይወት ምንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ዝሰቐለ ከምኡ ድማ ወዲ ሰብ ክስቀል ይግባእ እዩ አምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘላለም ህይወት ምንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንድዚ ንዓለም ኣፍቀራ አምላኽ ንወዱ ዓለም ብኡ ክድሕን እምበር ንዓለም ክፈርዳ ኣይለኣኾን ብኡ ንዝኣምን ኣይፍረዶን ነቲ ዘይኣምን ግና بسم حدا ود أملاخ سلزي أمنه درو تفريدوه الله يسوع كريستوس كفردي مملوكي يسوع كريستوس ككونني مملوكي مملتي يسوع كريستوس مدحاني يدحني يسوع كريستوس حجون نتأمن نفسي يدحناي يسوع مدحاني يسوع ينزل العالم هيوت يسوع يزعرق مس أملاخ يسوع حاتياتنا زغنطت زلقس صدق دما ذهبنا روحات بزي مسمر تسمعوا زلكم لما علتا يحلفكم صومن صلوتن بسناي ግብርን زدخمكم تحللكم لو من صدق تقبل صباح تودكم لو من صوات تهبوا صباح تنفقوا قال ነገር يخون سبرسو صدق አይከልን سب برسو بحيلو كتصدق ايكلن ايو مجد صدقي مجد مدحان بيسوس كريستوس تخفيتي بو ممان صدق تبيع نعو بمسعاب مدحان تبيع لو من يسوس تقبلوا لو مسعبوا غزي حتصير زمن حتصير هيوت حتصار لو من غويتا تقبلوا نود املاك يسوس كريستوس تقبلوا نتمن تعاتياتكم زموته جنشل كوينو التحرده ود املاخ سليكم زموته تقبلوا نصا زخونه صدقي بكريستوس تداليلو بممان بيسوس كريستوس تقبل المنكم الله اي تطفو ود املاخ يسوس كريستوس مدحاني نعو تقبلوا نو بممان دبان يزلالم هيوت كترخبيهم منفس قدوس اباكم كحدري منفس قدوس نتزموته منفسكم كتنسوي هيان كجبركم عبتناي قدوسان سفرة رست كترخبيهم نازل العالم هيوت كترخبيهم يسوع تقبلوا يسوع إيو مدحني يسوع إيو نازل العالم هيوت زب أي تدفع أي تطفي تقبلوا هيمانوت أيكون كن سبخ زلخو سرعات أيكون كن سبخ زلخو يسوع كريستوس ود أملاك تتسغله كموتات كاد تنسى يسوع سبخ له يسوع نمدحنك يسوع نلوتك يسوع نبركتك يسوع صوعيو نسي خدحنك نسي خوصاك كاب سيول زوصاك نسيو كاب جهنم سات زدحنك نسيو تتسغله واقع حاتيات كاز غفله ود أملاك يسوع كريستوس يو تقبل له تامعلت مدحان لوميا تامعلتي مدحان لوميا يسوع تقبل اب تحت السماء قال كندحنا له زقبا املاخ السر علنا مقدي يلن نسو تتسقل يسوع كريستوس نسو تراحي تمقدي بويو نايزل العالم هيوت تركب نعو تقبل له نعو صعبو نايزل العالم هيوت كاخ تركب يخا بوساني خا اي تتعاسني خا يسوع تقبلوا تتعاسي يلن
يسوس آمنت تتعسيلن أي تتعسني خا زي تتعسلوا الثاني قبر እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ንቃሉ አብ ልብኹም ይባርክ እግዚአብሔር ንቃሉ አብ እምሮኹም ይባርክ እግዚአብሔር ህይወትኩም turn around ይግበሮ ይለወጥ ህይወትኩም ናይ ኃጢአት ህይወት ተለውጡ ብናይ ጽድቅ ህይወት ምልኡ ናይ ምጽላ ህይወት ተቀይሩ ብናይ ፍቅር ህይወትኩም ይምላ ህይወትኩም ይለወጥ ናይ እግዚአብሔር ኩኑ ሃሌሉያ ወእግዚአብሔር ክብር ሁሉና አኻበካለሁ ስኻ በይንኻ ኸበር ስኻ አምላኽ ኢኻ ዘይትልወጥ አምላኽ ሰማይን ምድርን ኣብ ዘሎ ኩሉ ዝረን ዘይረን ዝፈጠርካ ኩሉ ትኽእል በዛ ምሸት እዚኣ ኣመስግነካ ኣለኹ ሎሚ ብዙሓት ቀርኔሌዎሳት ክህልውና እንደልለና ንቤት ቀርኔሌዎስ ከም ዝበጻሕካ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣቦ ብልዕላዊ ፍቓድካ ንብዙሓት ቤት ክትበጽሕ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ምድሓን ክትገብር ሎሚ ነዛ ቤት እዚኣ ምድሓን ኮነላ ክበሃል ወጎይታን ነፍስ ወከፍ ንኣኻ ዝደልዩን ዝጸሞኻን ክትርከበሎ ብስም ኢየሱስ ክርስቶስ እጸልለኹ ጎይታ ሰራዊት ስለ ዝነበረና ጊዜ ነመስግነካ ስለ ቃልካ ተመስገን ስለ በረኸትካ ተመስገን ስለ ዘይተሓድገና ምሳና ስለ ዘለኻ ክብሪ ኩሉ ንኣኻ ንበካ ኣለና ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ይሃብኩም ምእታውኩም ሙጻአኩም ምድቃስኩም ምትንሳአኩም እግዚአብሔር ይሐሉ እግዚአብሔር ክፉት ናይ በረኸት ሰማይ ኣብ ልዕሊኹም ይግበር ዝበረኸት ዚ ስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊኹም እምብረለኹ ተባረኹ ምስ በረኸትኩም ሂዱ